بسم الله دي بسم الله دي شيخ غلام اكبر صاحب افسر پاکستان عربی ہاں نہیں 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 سامنے آؤ جی سامنے آؤ بگیار صاحب سامنے آؤ جی ہاں کیا بات ہے پٹھان ہون آیا لہر وچ توجہ فرماؤ جی اس کبڈی دا مین جوڑ او مالک شکیل والے بسم اللہ بگیار صاحب ذرا کھیڈ دکھا کے کھیڈ دکھا کے بگیار صاحب ذرا کھیڈ دکھا کے نہیں نہیں بسم اللہ شاباش شاباش بسم اللہ کھانا تو لگتی نہیں پڑی ہے نہیں لگتی چل گئی مشین بسم اللہ ول خان ول بسم اللہ کیا بات ہے میرے ڈھولے دا میٹر شارٹ ہے نہیں کردا کوئی گل بات ہے جیڑا بندہ ہوری داری نمبر سی بڑا بندہ ہائے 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 داری اتنی اودی پٹھان صاحب اتنی آو خان صاحب آو جی خان صاحب آو جی دار رسول کسے جی کیا بات ہے بڑے سار بابو جی بسم اللہ خان صاحب آو جی سردار خان آصف خان آلم اور گڈو پٹھان پٹھان صاحب آؤ جی دار وصول کرو جی